अस्सलाम वालेकुम नाज़रीन, पाकिस्तान बुलेटिन न्यूज़ ۾ ڀليڪار. ٺٽو، رپورٽ رزاق خاصخيلي، S S P Thatta doctor Muhammad Imran Khan جي حڪم تي ٺٽو پوليس پاران منشيات فروشن، ڏوهارين عناصرن، عادي ڏوهارين گٽڪو مين پڙي خلاف ڪريڪ ڊائون، گٽڪو مادو سپلاء ڪندڙ ست جوابدارن سميت نو جوابدار گرفتار، ٻه منشيات فروش گرفتار، ڪيس داخل. 120 ڪلو گٽڪا مواد، گٽڪا ماوا جو 735 پيڪيٽ، هڪ مهراڻ ڪار، هڪ سوزوڪي پڪ اپ ۽ ديسي شراب جا 55 ٿالهه برآمد. ايس ايس پي ٺٽو جي حڪم تي ٺٽو، ساڪرو، مکي، کٽي بندر ۽ سي آء اي پوليس مختلف هنڌن تي ڪارروايون ڪري ست گٽڪا فراهم ڪندڙ جوابدار شفيع محمد شاهه، محمد شريف، محمد اڪرم گانڌي، ممتاز ميربر، وارث عالم يوسف زئي کي گرفتار ڪري ورتو. پٺاڻ احمد خٽڪ، فيصل علي جويو ۽ ٻه منشيات فروش جوابدار انور ڊفراني، منظور علي ملاح کي گرفتار ڪيو ويو. گرفتار جوابدارن وٽان 120 ڪلو گٽڪا، 735 گٽڪا ماوا، هڪ مهراڻ ڪار، هڪ سوزوڪي پڪ اپ ۽ ديسي شراب جون 55 بوتلون هٿ ڪري منشيات فروشن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي.